بابا سئیں اپݨی جان بچیسی، تیݙی بچیسی۔ تیکوں آہدا پئے توں چلیا ونڄ۔ السلام علیکم، welcome back. میں تہاݙا اپݨا دوست تے اپݨا ہوسٹ محمد عدنان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے عدنان سرائیکی 584۔ امید کرݨا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا چھوٹا جیہاں مزیدار تے انٹرسٹنگ ولاگ کرݨے شروع۔ شروع کرݨ توں پہلے چھوٹی جیہی ریکویسٹ، ساݙا یوٹیوب چینل کوں جنہاں نے سبسکرائب کوئی نہیں کیتا، یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو، تے جنہاں ساݙے فیس بک پیج کوں لائک تے فالو کوئی نہیں کیتا، ونڄ کے لائک تے فالو کر گھنو۔ اے پیا ہیڈ، ݙیکھو تساں کیویں پاݨی ہے۔ کئی زمانے تاں اتھاں دھاندے ہاسے، پر ہݨ دھاوݨ کوں دل نہیں کریندا۔ ہݨ اتھاں دھاندا ہی نہیں ویندا، کیونکہ ہݨ ساکوں طریقے نہیں رہ ڳئے انسان دے، مطلب کہ او ݙا ہی نہیں آندا ہݨ ساکوں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے، ہݨ اساں آ ڳئے ہاں ہک ٻہوں ہی خطرناک جگہ تے، جتھاں کئی سالیں توں وی جنات رہندے پئن تے ہک بابا وی رہندا پئے۔ اے تساں پچھوں ماحول ݙیکھ سڳدے، بھنے ترٹے ماحول ہن، پتہ نہیں کئی سالاں توں ہن۔ کئی بندے ساکوں ݙسائے کہ ایں جگہ تے ایویں ایویں صورت حال ہے۔ میں آکھیا چلو اساں ہی ونڄ کے جائزہ گھن گھنوں کیا صورت حال ہے۔ میکوں تاں ہݨ ݙر لڳا کھڑے، پر ہݨ کیا بݨسی اڳوں۔ ڄلدے ہیں بابے نال ملاقات کرنے ہیں، پتہ نہیں آہدے ہن ٻہوں خطرناک جگہ ہے۔ دل ٻدھ کے آ تاں ڳئے، ہݨ ݙیکھو کیا صورت حال۔ ویور، ہݨ ڄل کے ملوینے بابے نال، جیڑھا بابا اتھاں رہندا پئے کئی سالاں توں جنات دے نال۔ باقی تاں او آہدن جیڑھا وی آندے اتھاں بچ کے کوئی نہیں آندا، ڄل کے ملوینے ہیں جیڑھی وی صورت حال ہے۔ السلام علیکم۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں ہے ٻچہ؟ میکوں ایویں خبر ملی، آکھن اتھاں جنات رہندے پن، واقعی اتھاں ہن یا؟ تیکوں کہیں آکھے ٻچہ؟ میکوں ایویں علاقے والے ݙسائے، او تاں آکھے اتھاں جیڑھا ویندے او بچدا ہی کوئی نہیں۔ میں آ تاں ڳیاں، ہݨ میکوں ٻہوں ݙر لڳا ٻیٹھے۔ بابا، واقعی ایویں ڳالھ ہے کیا؟ جی ہا ٻچہ، واقعی ایویں ڳالھ ہے۔ اڳے تیݙے کول بغیر پنج بندے آئن۔ اچھا۔ او جیندے کونی ول ڳئے۔ تیکوں کہیں آکھے اتھاں ٻچہ، اتھوں چلیا ونڄ۔ بابا سئیں، کوئی ڳالھ تاں سݨو ساݙی۔ جی، جی۔ ݙساؤ، او اتھاں تساں جو اتنے عرصے توں رہندے پئے وے، کیویں؟ باقی عوام تاں کوئی بچدی کوئی نہیں، تساں کیویں اتھاں رہندے پئے ہو؟ بابا، اے یکے جادو دے کم ہن۔ جادو نال اساں اتھاں رہندے پئے ہیں۔ نہ تاں اونویں ساکوں 10 منٹ ہی نہ رہݨ ݙیسن۔ تیکوں آہدا پیاں، 10 منٹ کول پہلے اتھاں چلیا ونڄ، نہیں تے اپݨی زندگی توں ہتھ دھو ٻاہسیں ٻچہ۔ اچھا بابا سئیں۔ جی ہا۔ تے بابا جی، اتھاں دا کوئی واقعہ شاقعہ تہاکوں یاد ہے، جیڑھا اتھاں واقعہ واقعی ریئل تھیا ہووے؟ جی، واقعہ میری فیملی نال تھیا۔ اچھا۔ میری فیملی دے تقریباً پنج بندے ہن۔ اچھا۔ پنجائیاں کوں جنات نے ختم کر ݙتے۔ اچھا۔ میں ہکو بچاں۔ اچھا۔ میکوں پیر و مرشد میرے نے دعا ݙتی ہے کہ ونڄ ٻچہ، تیکوں کجھ نہ تھیسی۔ اچھا۔ لیکن اڄ توں میکوں اتھاں 5 سال تھی ڳئے میں ٻیٹھاں۔ اچھا۔ رات دے ٻہوں گندیاں گندیاں آوازاں آندین۔ اچھا۔ ٻکریاں بݨ کے آ ویندین، ٻلیاں بݨ کے آ ویندین۔ اچھا۔ میرے کول آ ویندین، آہدن جا خالی کر ݙے، تیکوں آہدے پئے ہیں۔ اچھا۔ لیکن اڄ توں 5 سال تھی ڳئن، میرا کر کجھ نہیں سڳدے، لیکن اتھاں جیڑھا وی نواں بندہ آندے، اوکوں ختم کر ݙیندن۔ اچھا۔ جی ہاں۔ بابا سئیں، اتھاں کوئی ٻیا پتہ ہے تہاکوں؟ اتھاں جیڑھا ٻیا واقعہ تھیا ہووے، کوئی ݙسا سڳدے ہو؟ تیکوں ایہو کجھ آہدا پیاں، شام the time تھیندا پئے، توں چلیا ونڄ، نہ تاں جنات آ ڳئے، تیکوں مار گھتیسن۔ چلیا ونڄ، تیکوں آہدا پیاں۔ بابا سئیں، مہربانی کرو۔ بابا سئیں مہربانی کیا کرے؟ بابا سئیں اپݨی جان بچیسی، تیݙی بچیسی؟ تیکوں آہدا پئے توں چلیا ونڄ۔